رخشان فریز کلب واش کے سال 2024 کابینہ تشکیل دیگ بتاگ اسماعیل عاصم صدر و شبیر گلفام جنرل سیکریٹری گچین کنک بتاگ سیاسی و سماجی راشنان نیما چے گچین بتگیں باس کا مراد باتی دیگ بتاگ بلوچستان ضلع واش کا حولی سریں کے ضلعی کابینہ تشکیل دیگ بتاگ رکشا پریس کلب واش کے باسکان اجلاس بسی مہا بتاگ اجلاس صحافیانی مسائل نوک گچین بتگیں کابینہ اوار ہے دگیم ایجنڈاہانی سراغا پتران بتاگ اے میانہ متفقہ رائے سال 2023 و 24 واسطہ نوکیں کابینہ تشکیل دیگ بتاگ نائب صدر دوم ریاض بلوچ جنرل سیکریٹری شبیر گلفام عیسیٰ زئی ڈپٹی جنرل سیکریٹری نور بلوچ فائنانس سیکریٹری آگا حارث پریس سیکریٹری الطاف محمد اسنی گچین بتاگ اجلاس گچین بتگیں صدر اسماعیل عاصم و شبیر گلفام تران کتگ گشتگ نوکیں کابینہ وتی صحافی ذمہ واریاں غیر جانبداری ہو شریں وڑیا پورا کنگا وتی کوشش تا کنا و دمگی مسائلاں دیما ہارگا وتی جودا کنے اے میانہ رکن صوبائی اسمبلی آجی زاہد علی ریکی وفاقی وزیر مملکت برائے دفاعی پیداوار MNA احسان اللہ ریکی تیسری صوبائی وزیر میر مجیب رحمان نیشنل پارٹی مرکزی راشون میر عبدالخالق بلوچ پاکستان پیپلز پارٹی رخشان ڈویژن صدر نعیم بلوچ واش کے درائیں سیاسی گلاں سول سوسائٹی نودربر گلانی نیما چے گچین بتگیں کابینہ مراد باتی دیگ بتاگ وش نیوز بسیما